بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، منی واجہ برات و عزیزاں، مرچی انشاءاللہ مئے موضوع درس ءِ اللہ ءِ فضل و کرم و اللہ ءِ توفیق ءَ ہمشیں کہ اللہ ءِ سرا ایمان آرگ، اللہ ءِ سرا ایمان آرگ ءِ مقصد و مطلب چی؟ یعنی چون مئے عقیدہ و ایمان ببیت اللہ رب العالمین ءِ بارہ ءَ۔ اور اے درستیں درساں چہ مہمتریں درساں چہ یک درسے۔ تو ایمان اللہ ءِ سرا آرگ اور مئے عقیدہ اللہ ءِ بابت ءَ چی ببی، ما اللہ ءِ بابت ءَ چی بزانیں، چی یقین بکنیں۔ چونائی ءَ اے درستیں کتاب ہمے موضوع ایں، بلے مرچیگیں درس خاصتاً اللہ رب العالمین جل جلالہ کہ ہمے خالق اور مالک ایں، آئی بابت ءَ۔ تو سجناں چہ پیسر اے ما بزانیں کہ ایمان اور یقین اے ہما چیز ایں کہ درستیں رسولاں، درستیں مومناں آورتگ۔ ایمان درستیں رسولاں ایمان ءِ بابت ءَ گپ کتا اور گوشتگ۔ ہنچو کہ اللہ جل جلالہ فرمانی، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ درستیں رسول، درستیں مومن، ہرچی کہ اتکگاں، کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ۔ درستاں اللہ ءِ سرا ایمان، اللہ ءِ فرشتہانی سرا ایمان، رسولانی سرا ایمان، درستانی سرا ایمان بیتگ۔ تو اے یعنی بنیادی چیزیں کہ ما بزانیں۔ اور ایمان ءِ فضیلت آ کہ ہستیں، آ بازاں اللہ رب العالمین ءَ قرآن مجید تہا ذکر فرمائینتگاں۔ چان توکا یک آیاتے ما بچاریں، شی اللہ رب العالمین فرمائنی، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینه حیاة طیبة ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ سورہ نحل تہا ایمان ءِ فضیلت ءَ اللہ تعالیٰ گوشی، ہر کس نیکیں عمل کن، جنینے یا مردینے، ہر کس نیکیں عمل کن، آ جنینے یا مردینے، وهو مؤمن، بلے شرط ہمشیں کہ آئی ءَ ایمان بہ بیت، نیکی ءَ چہ پیسر آئی ءَ ایمان بہ بیت، آئی ءَ یقین بہ بیت۔ کجام کجام چیز سرا ایمان و یقین بہ بیت، اے انشاءاللہ اے درو لہتے گوستہ و لہتے ہمشہ پیداگ ہم ہمشہ زانیں۔ تو ایمان ءَ چہ وقتی کہ ایمان بیت تو نیکیں عمل کنو، فلنحیینه حیاة طیبة۔ اے اللہ جل جلالہ گوشگائیں، پاکیں پروردگار گوشگائیں کہ آئی ءَ ما شریں زندگی دیاں، چاہے دنیا بی چاہے آخرت۔ دنیا ءَ ہوں آئی زندگی، آ کسا کہ ایمان گون ایں، آئی دلا کہ یقین نشتگ اور آ مطمئن ایں وتی عقیدہ ءِ سرا، آئی ءِ زندگی وشیں، آ گلیں، آ سکون ایں۔ چاہے دنیا ءَ رسی یا نہ رسی، چاہے دنیا کم بی یا گیش بی، چاہے مصیبت کئے یا نیئے، ہر لحاظا سکون ایں، پرچے کہ آئی ءِ تعلق، آئی ءِ ایمان، آئی ءِ یقین اللہ رب العالمین ءِ سرا وابستہ ایں۔ تو اللہ جل جلالہ دا فرمائنے کہ آ ہما شریں زندگی دیاں۔ ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اے قیامت ءِ بارہ کہ آہانی اجر و مز آ چاہانی عمل ءَ چہ ہنگا شرتریں من دیاں قیامت ءِ روچ۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائنی، وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات لنستخلفنهم في الأرض۔ اے اللہ رب العالمین ءِ گپاں، اے اللہ ءِ وعدہ آں کہ اللہ کتگ اور اللہ وتی وعدہ ءِ خلاف نہ کن۔ اللہ ءِ وعدہ راست آں۔ وعد الله الذين آمنوا، اللہ ءِ وعدہ ایں گوں ہما مردماں کہ آمنوا، ایمان شا، ایمان اور یقین، آہانی ایمان ہستے، اے اولی ضروری چیز ایں۔ وعد اللہ الذین آمنوا، اللہ وعدہ ایں گوں ہماہاں کہ ایمانش آورت، وعملوا الصالحات، و نیکیں عملش کتا۔ اول چیز ایمان ایں۔ ایمان ءَ چہ ابید بغیر نیکی، اعمال صالح قبول نہ باں۔ تو بنیادی چیز آ ایمان ایں۔ ادا اللہ گوشی ہر کس ایمان آورتا، نیکیں عمل کتگ، تو آہاں ليستخلفنهم في الأرض، آہاں ما زمین نا، آہاں تمکین دیاں، آہاں ما زمین نا جاگہ دیاں، آہاں خلیفہ کناں، آہاں مستر کناں زمین سرا۔ عاقبت ہماہانیگیں۔ اگرچہ مصیبت کئے، جنجال کئے، پریشانی کئے، بلے عاقبت کئیگیں؟ ایماندارانی۔ ما شما بچاریں نبی صلی اللہ علیہ وسلم زندگی ءَ، واجہ ایمان ءَ گوں رسول وقتی کہ بی یک مردمی ءَ، اور پدا آستہ آستہ دو مردم، سے مردم، چنچو جنجال، چنچو پریشانی، چنچو مصائب اے درو اتکاں۔ بلے اے ایمان بدولت اللہ رب العالمین زمین سرا تمکین داتا۔ ہجرت کو مدینہ اشتاں، وتی وطنش یلا کو مدینہ اشتاں، اللہ تعالی جاگہ داتا، اللہ تعالی مستری داتا، اللہ تعالی حکومت داتا۔ 10 سال نگوست، پدا واجہ صلی اللہ علیہ وسلم مکہ آتک۔ اللہ طاقت دا، قوت دا، اللہ مدد کو، اور اللہ تعالی دشمنانی بازینانی دل پچ کو، مسلمان بیتاں، اور بازیں ہمیں کفر سرا مرتاں۔ اور چاہیے چہ بعد پدا صحابہ کرام اتکاں، ابو بکر، عمر، عثمان، علی، خلفائے راشدین، آہاں دنیا درو فتح کو، دنیا درو مسلمان دستا بیت۔ ہمیں ڈولا اللہ رب العالمین اے وعدہ ایں کہ اللہ مومن ءَ کہ ہستیں آ زمین سرا مستری اور حاکمی داں وقتی کہ آ شرط ہمشیں کہ ایمان بہ بی، شرک مہ بیت، شرک ءَ یلو بکناں۔ ولنمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا، اور آہانی خوف، ترس ہم بدل کاں۔ اللہ رب العالمین گوشی، ما آہیا امن کاراں۔ ایمان ءِ وقتی کہ بیت، امن بیت۔ ایمان وت چونائی امن چہ ایمان ءَ کہ ایمان بیت، گڑا امن ہوں بیت۔ گڑا ایمان نہ بیت، آئی توکا سکون ہم نہ بی، آ نہ ملک توکا بی، نہ انسان توکا بی۔ تو ایمان فضیلت اے کہ است سک باز ایں۔ تو ایمان، منی واجہ و عزیزاں، مرچی ما شما اے ما گوا ہمیں چیزا انشاءاللہ وانیں کہ ایمان اللہ سرا۔ و ایمان ءِ رکن ما ہنچو پیسرا گوشتگ، عرض کتا، ایمان ءِ بنیاد، ایمان آہی رکن ما گوشیں کہ آ بنیادی چیزاں آ ہر مسلمان ءَ آہانی سرا یقین و باور کنگ لوٹیت و قبول کنگ و زیرگ لوٹاں۔ آ ایمانیات ششاں۔ اولی چیز آہانی ایمان باللہ، اللہ رب العالمین سرا، اور ہمیں پیما اللہ فرشتیانی سرا، اللہ رسولانی سرا، اللہ کتابانی سرا، اے درستانی سرا، اور ہمیں پیما اللہ رب العالمین تقدیر سرا ایمان آرگ۔ اے شش ایمان بنیادی رکن کہ اشانی سرا ایمان آرگ لازمی ایں۔ اور اشی دلیل قرآن مجید ءَ باز اَنت اور احادیث نبی صلی اللہ علیہ وسلم ءَ باز اَنت۔ انچو کہ قرآن مجید ءَ ادا امام صاحب ءَ ذکر کتا کہ ایمان کہ استیں آئی ارکان، پیسرا حدیث ذکر کو، حدیث جبریل، مشہور ایں، معروف ایں، شما اشکتا بار بار کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا جبریل امین جست کو، ایمان چیا گوشاں؟ واجہ فرمائیں، ان تؤمن باللہ وملائکتہ، اے ایمان تعریف ایں۔ ایمان تئی کجام چیز نام ایں؟ منی واجہ، ایمان ہمشیں کہ اولاً اللہ سرا ایمان آرگ۔ اللہ سرا ایمان آرگ اور اللہ سرا ایمان آرگ مراد مقصد چی ایں، اے ہنی بیان بی انشاءاللہ۔ اور تؤمن باللہ وملائکتہ، اللہ فرشتانی سرا، اے مہم ایں۔ انی بازیں مردم مثلاً فرشتانی انکار کا، نہ منی، گوشی نیستاں، نیتگاں کسا، سمجھے نا؟ تو ایمان بنیاد، دین اسلام بنیاد ہمے چیزانی سرا ایں۔ اے دگہ اعمال رندا کاینت۔ اے چیز لازم آہانی سرا ایمان آرگ لوٹی۔ اور اے درستانی تفصیل پدا دیما کایاں۔ اللہ سرا ایمان، اللہ نبی فرمائند، جبریل جست کو ایمان چیا گوشاں؟ تو ایمان ہمشی، ایمان تعریف ہمشی۔ اگر یک دل توکا اے چیز نیستا، یقین و باور، ایمان و قبولی اے چیز نیستا، آ بسمجھے کہ آ مومن نہ ہے۔ وکتبہ، اللہ نبی فرمائنت صلی اللہ علیہ وسلم کہ اللہ کتابانی سرا ایمان آرگ، ورسلہ، اللہ رسولانی سرا ایمان آرگ، والیوم الآخر، آخرت روچ سرا، قیامت روچ سرا ایمان آرگ، و بالقدر خیرہ و شرہ، تقدیر سرا ایمان آرگ۔ اے شش چیزاں۔ اے ایمان ہمشاں گوشاں۔ تو اے ایشی تفصیل ہر یکے انشاءاللہ جدا کیت۔ تو اولی چیزا مرچی ما زیریں انشاءاللہ۔ اور اے قرآن مجید ہوں جا بجا ذکر ہستاں اے ششیں رکنانی۔ یک جاگہے اللہ جل جلالہ آ ذکر فرمائنیت، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ۔ اے سورہ بقرہ، سورہ قمر، سورہ بقرہ، آیت نمبر 177، کہ اے بر و نیکی ہمشیں اولی چیز ایمان اللہ سرا، من آمن باللہ والیوم الآخر، آخرت روچ سر، والملائکہ، فرشتانی سرا، والکتاب، کتابانی سرا، والنبیین، نبی و رسولانی سرا۔ تو ادا تقدیر ذکر نہ کتا، تقدیر ادلہ سک باز قرآن مجیدہ باز جگہ ذکر کتا۔ اللہ تعالی فرمائے، انا کل شیء خلقناہ بقدر، ہر چیز ما گوں تقدیرا ایر نبشتہ کتگ اور پیدا کتگ، اڈ کتگ۔ تو اے ایمان بنیادی چیزاں۔ اے قرآن مجید ذکر۔ ایمان بنیاد ما چمے واسطہ اشاں گوشیں کہ دین اسلام تہا گیشتر ہمے چیزانی بیان بیتگ اور ہمے چیزانی دلیل واضح، صحیح تر اور صاف تر اور باز تر درست۔ پرچی چمے واسطہ اشانی مقام و درجہ ہوں درستاں گیشتریں، اے گپ پیسر ما ہوں جتا۔ تو اے وا ایمان مجملیں چیزاں ما ذکر کو۔ اللہ رب العالمین سرا ایمان آرگ معنی چی؟ اللہ سرا ما ایمان چطو بہ بی؟ مئے ایمان اللہ سرا چطو بہ بی؟ اشیا باید ہر مسلمان بزانت اور اشیا فطرتاً، عقلاً، ہر لحاظ مردم زانت۔ آ ہمشی کہ امام صاحب آنچو ذکر کتا، التصدیق الجازم من صمیم القلب بوجود ذات اللہ تعالی الذي لم يسبق بضد ولم يعقب به۔ اولی چیز ہمشیں کہ تصدیق جازم بہ بی، یعنی مکملیں، کاملیں یقین تئی دل توکا بہ بی، من صمیم القلب، دلا چے۔ کاملیں یقین دلا چے بہ بیت۔ یقینا چہ خلاف چین؟ شک ایں۔ اگر شک بیت، بزاں ایمان نہ ایں۔ مکملیں، کاملیں یقین و باور، تصدیق بہ بیت بوجود اللہ تعالی، اللہ رب العالمین وجود سرا۔ ادا چار چیز ذکر کن۔ اللہ سرا ایمان آرگ معنی چی ایں؟ اللہ وجود سرا ایمان آرگ، اللہ رب العالمین ہستے۔ اللہ رب العالمین ربوبیت سرا، ربی سرا ایمان آرگ، آئیے انشاءاللہ بیان کیت۔ اور اللہ الوہیت سرا کہ اللہ الہ برحق معبود ایں، دگہ کس عبادت لائق نہیں۔ اور اللہ عظیم مبارک نام و صفات ہرچی کہ قرآن و سنت ہستاں، آہانی سرا ایمان آرگ اور ہمے ڈولا عقیدہ دارگ۔ اے چاریں چیز ادا امام صاحب بیان کتگ، بلے وتی لفظانی گوما بیان کتگ۔ اولی چیز ہمشے کہ یقین بوجود ذاتہ تبارک و تعالی، اللہ رب العالمین وجود سرا یقین بیگ کہ اللہ ذات مبارکیں، آ ہستیں، موجودیں۔ اور اے موجودی اللہ رب العالمین ہنچیں وجودی کہ آ ازلا چہ ہستیں، ازلا چہ ہستیں۔ ہنچو کہ دیما گوشی، هو الاول فلیس قبلہ شیء۔ اے عقیدہ لازمی کہ اللہ رب العالمین اولا چہ ہستیں جل جلالہ۔ اللہ وجود اولا چہ ہستیں۔ یعنی اول، اول، آئی ابتدا نے، آئی ابتدا نیستیں۔ اول رب العالمین جل جلالہ آ ہستیں کہ ہستیں ازلا چے۔ اے نہیں کہ پیسر ما گوشیں نہ بیتگ، پدا ہستیں۔ انچو کہ بعضے مردم انی گوشی کہ اللہ رب العالمین، ما گوشیں کہ اے درو چیز اللہ جوڑ کتگاں، جبل اللہ جوڑ کتا، بحر اللہ جوڑ کتا، اے کائنات اللہ جوڑ کتا۔ گوشی گڑا اللہ کیا جوڑ کتا؟ گڑا اللہ کیا پیدا کتا؟ بازیں دین سرا شک و دہری وغیرہ، کمیونسٹ، ہرچی کہ استاہاں دلان توکا ایمان کہ نہیں، آئی چیز اعتراض کرن، اللہ رب العالمین کیا پیدا کتگ؟ تو اشیا ہمشی کہ سوال جند غلط ہے، سوال جند غلط ہے۔ پرچی تو شی اللہ کیا پیدا کتا؟ تو ما نگوشی اللہ یکے پیدا کتا، اللہ وت خالق ہیں۔ تو اے سوال جند غلط ہے۔ اللہ رب العالمین اولا چے ہستیں، وت خالق ہیں۔ اب مخلوق نہیں کہ ما گوشی کیا پیدا کتا۔ یک مردمے کہ سیر نہ کتا تو اشی چوک چنچکاں، سمجھے نا؟ اشی چوک جنکاں یا بچکاں، باریں چنچکاں، سمجھے نا؟ آئی سیر جند کہ نہ کتا۔ نے اللہ رب العالمین جل جلالہ ازلا چے ہستیں، اللہ وجود ہچبر چو نہ بیتا کہ اللہ نہ بیتگ۔ اللہ ہستیں، اول ہیں۔ نو ما گوشی کہ اللہ کیا پیدا کتا؟ ما گوشی اللہ کسا پیدا نہ کتا۔ اللہ رب العالمین لم یلد ولم یولد۔ اللہ تعالی کسا پیدا نہ کتا کہ ما ای جستا بکنیں کیا پیدا کتا۔ سمجھے نا؟ ای سوال جند اصلاً غلط ہیں۔ اللہ رب العالمین خالق ہیں، سجیں جہانانی اللہ رب العالمین مالک ہیں۔ تو ہنچو کہ اللہ ابتدا نیست، اول اللہ ہیں، اور ہمیں پیما آخر ہوں اللہ رب العالمین ہیں۔ ظاہر اور غالب اللہ رب العالمین ہیں، اور باطن درستاں چہ گیشتر زانوک ہوں اللہ رب العالمین ہیں۔ تو ای عقیدہ دارگ، ای ایمان آرگ، ای لازمی ہیں کہ اللہ ہستیں چہ اولا بگر تا ازلا اللہ وجود سرا۔ اور دیما فرمائیت کہ حی قیوم، اللہ جل جلالہ آ زندگیں، اور اللہ رب العالمین قیوم ہیں، بذاتہ وت قائم ہیں، اور اے دگہ سجیں مخلوق اللہ داشتہ۔ احد، اللہ رب العالمین وحدہ لا شریک ہیں، ہچ ڈولیں دگہ مخلوقی اللہ وڑے نیستیں، اللہ درور نہیں، اللہ مثال نہیں، ہچ چیزے تہا۔ صمد، اللہ رب العالمین کہ ہستیں صمدیں، صمد معنی درستیں مخلوق آئی محتاجاں اور آ کسی محتاج نہیں۔ ہچ ڈولیں حاجت اللہ رب العالمین آئی توکا نیستیں۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اے دلیل دا آورتگنتے۔ وتوحیدہ بإلہیتہ وربوبیتہ واسمائہ وصفاتہ۔ ہمیں پیما ما شروع چار چیزیں، یکی اللہ رب العالمین وجود، کہ اللہ رب العالمین ترا اے عقیدہ دارگیں کہ اللہ رب العالمین وجود ہستیں، اولا بگر تا آخرا۔ اللہ رب العالمین وفات نہ بیت، آ ہستیں دائما۔ اور ہمیں پیما اے اللہ وحدانیت کہ اللہ ایوکا رب ہیں، تمام جہان رب اور پیدا کنوک اور مالک اور روزی رسان ادرو اللہ رب العالمین۔ رب توکا درستیں چیز کایاں کہ اللہ رب العالمین ایوکا روزی رسان ہیں، دگہ کس روزی دیوک نہیں۔ ایوکا کائنات رب ہیں، ایوکا خالق ہیں، ایوکا مالک ہیں، اللہ جل جلالہ۔ دگہ کس ہچ شریک نیستیں۔ ای عقیدہ، ای ایمان مومن دلا پکا ببیت۔ وقتی کہ ای چیز یک دلا پکا ببیت اور یا یقین ببیت کہ رحمتانی آروک اللہ جل جلالہ، مصیبتانی بروک اللہ رب العالمین ایوکا، گڑا اشیا چہ توکل زیادہ بی، اشیا چہ مردم عبادت زیادہ کان، اشیا چہ اللہ رب العالمین طرف رجوع زیادہ کان، امید ایوکا اللہ رب العالمین چہ داری۔ پرچی درستیں جہان ءِ وقتی کہ خالق اور مالک و پروردگار روزی رسان اللہ رب العالمین ءِ، اشی ادلہ سک باز آں، قرآن مجید توکا عقلاً و فطرتاً درستاں، اشی انچو ضرورت نہ ہے کہ ما ادلہ درستاں ذکر بکنیں۔ تو ای عقیدہ لازمی ہے۔ کہ ایوکا اللہ رب ایں۔ سیمی چیز کہ واجہ ذکر کو، اللہ رب العالمین الوہیت، کہ آ دیما انشاءاللہ کئیت۔ اور ہمے پیما چارمی چیز اللہ اسماء و صفات، اللہ رب العالمین نام و صفات کہ ہرچی کہ اللہ قرآن ذکر کتگا، پرچی نام و صفت ما چو نزانیں، چہ وت نیمگا نام بست نہ کنیں اللہ ما، چہ وت نیمگا ما اللہ صفات دات نہ کنیں۔ اللہ مبارک نام اللہ وت قرآن بیان کتگا۔ اللہ مبارک نام واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث بیان کتگا۔ اللہ عظیم صفات ہستاں۔ یعنی ہشکا ما اے نہیں کہ اللہ ما گوشیں کہ ہستن، باقی اللہ رب العالمین صفاتاں سرا ایمان نیاریں۔ قدرت، علم، اللہ زانت، اے ہرچی کہ اللہ صفات ہستاں کہ انشاءاللہ دیما بیان باں، تو اشانی سرا ایمان آرگ کہ اللہ رب العالمین ہمے وڑا وتی عظیم ذاتانی گوما متصف ایں، صفاتانی گوما، اور اللہ عظیم مبارک نام اور آہانی معنی داراں اور ہمے ڈولا ایمان آرگ لوٹی۔ تو اے چار چیزاں مومن واسطہ ضروری ایں کہ اللہ بابتا، اولی اللہ وجود سرا، اللہ وجود سرا، اور دومی اللہ ربوبیت، ہمے عقیدہ دارگی کہ ایوکا اے جہان خالق، مالک، پروردگار، رب اللہ رب العالمین۔ اللہ ربوبیت کس شریک نیستے۔ ہمے پیما اللہ الوہیت، اللہ الوہیت معنی ہمشیں کہ ایوکا اللہ رب العالمین عبادت کنگ اور غیر اللہ عبادت یلو کنگ، اے دیما انشاءاللہ کئیت۔ تو اے تعریف مختصر ایں کہ یک مسلمان اللہ رب العالمین جل جلالہ بابتا آئی ایمان ہمے ڈولا ببیت۔ آئی ایمان توکا، آئی یقین توکا ہچ تزلزل، ہچ شک اے چیزانی بابتا مبیت۔ اشی گوشاں ایمان باللہ، اللہ رب العالمین سرا ایمان آرگ۔ تو اللہ سرا ایمان آرگ اے بنیادی رکناں۔ اگر اے چیزانی سرا یکے ترا ایمان نبیت، بزاں تو اللہ سرا ایمان نیاؤ۔ اگر ترا ایمان نبیت کہ اللہ رب العالمین وجود ہستیں، خالق اور ما ازل چے ابدا، معنی اش کہ تو اللہ سرا ایمان نیارگے۔ اگر ترا ایمان نبیت کہ ایوکا ربیں، اللہ ربیں، خالقیں، مالکیں، پروردگاریں، ہرچی کہ دنیا بیت اللہ حکمہ بیت، اور ہرچی کہ مصیبت دیر کیت ہم اللہ رب العالمین ایکو دیر کنو۔ رحمت کایاں درو اللہ رب العالمین ایارو۔ اگاں اے عقیدہ ترا نبیت یا شک توکا بتے یا اللہ گوما تو دگری ہم شریک کو اے چیزانی توکا، تو بزاں اللہ سرا ایمان نیارگا۔ ہمے پیما اللہ رب العالمین الوہیت توکا، ہمے پیما اللہ رب العالمین مبارکیں نامانی توکا۔ تو اے بنیادی رکناں اللہ سرا ایمان آرگے۔ اگر اے چیز نہ بتاں، اشاں چہ یکے انسان مومن مسلمان آ گوشگ نبیت، ایماندار گوشگ نبیت۔ تو توحید الوہیت چیا گوشاں؟ یعنی ربوبیت ما سمجھے کہ اللہ ایوکا خالق، مالک، پروردگار، رب اور اختیارات در اللہ رب العالمین است۔ ایوکا اے عقیدہ دارگ، اے یقین کنگ، اے باور کنگ، اے دل توکا تئیگا لازم ببیت مسلمان واسطہ۔ ایمان ہے۔ اور اللہ الوہیت یعنی اللہ ایوکا الہ سمجھگ۔ افراد اللہ بجمیع انواع العبادة الظاہرة والباطنة قولا وعملا، کہ تمام عبادتاں، یعنی آئی مختصر تعریف ہمشیں کہ افراد اللہ بالعبادہ، اللہ رب العالمین ایوکا عبادت کنگ۔ اگاں تو رب منت، خالق پاک پروردگار منت، جہان تو ای چیزا منت، ترا یقین بیت، ترا باور بیت، تئی دل توکا ای صدان صد بدرا یقین انت کہ ای جہان خالق ایوکا اللہ ہیں، پروردگار ایوکا اللہ ہیں، روزی رسان ایوکا اللہ ہیں، درست اللہ حکمہ چکایاں، حکم تدبیر در اللہ دستایاں، ای درو اللہ دستایاں۔ بلے تو اگر عبادت اللہ گوما دگری کت، مانا اشیں کہ تو اللہ سرا ایمان نیارگے، تو اللہ گوما شرک کنگائے۔ تو عبادتاں درستاں اللہ واسطہ بکن۔ پریات، دعا ایوکا چہ اللہ بلوٹ۔ نماز ایوکا اللہ واسطہ بکن۔ روچگ ایوکا اللہ واسطہ۔ توکل، اعتماد ایوکا اللہ رب العالمین سرا۔ نہ مردگانی سرا، نہ بتانی سرا، نہ ایدگہ پیر و فقیرانی سرا، نن، عبادت درو اللہ رب العالمین واسطہ با، چاہے باطنی عملا، چاہے ظاہری عملا۔ اے یک چیزے اشتوکا، اے دو رکنا پدا اشتوکا۔ دومی چیز ہمشیں کہ اللہ، غیر اللہ عبادتا یلو کنگ۔ تاں وقتی کہ غیر اللہ عبادت یلو نکو، تو ہمینچو اللہ عبادتا بکن، آ عبادت قابل قبول نہیں۔ مثلاً تو نماز وانگا ئے، روچگ اوں دارگا ئے، اللہ عبادتا۔ تو حج اوں کنگا ئے، زکات اوں دیگا ئے، بلے تو روے قبراں اوں سجدہ کنے، تو روے مصیبتاں یا کہ کجان جاگہ دگہ پیریا، دگہ قلندریا توار جنے کہ اے قلندر منی غوث اعظم یا اے کہ فلاں واجہ منی کارا شر بکن۔ تئی توکل و اعتماد دل قلبی مکمل ہمائی سرا بیت۔ تو چاہیے چہ امید دارے شفا ئے، چاہیے چہ امید دارے برکت ئے، چاہیے چہ امید دارے چکے وغیرہ، اور پریات و دعاؤں کنے۔ او اے دگہ عبادت پس ہوں کشے آئی ناما، تاکہ آئی قربت حاصل بہ بی، تاکہ آئی منی کاراں دیما شر بکن۔ تو بلی توری نماز وانے، روچگ دارے، حج کنے، درست کنے، اے عملاں کنگا اسلام ظاہریں رکناں درستاں، بلے تو وقتی کہ غیر اللہ عبادت کگوں، اے عمل درو باطل۔ اے عمل ہچ قابل قبول نہ اللہ کرا۔ تاں وقتی کہ شرکا یلو نہ کنے، شرک گوما ہچ عمل قبول نہ بی۔ اللہ رب العالمین فرمائنے، پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن مجید ہستے، "لئن اشرکت لیحبطن عملک۔" اے پیغمبر، اگر تو شرک بکنے، تئی شرک گوما تئی عمل درو بربادا۔ گڑ ما کہیں دگر۔ شرک وقتی کہ عمل توکا بی، نیک عمل صالحین توکا، تو اللہ عبادت کنے، غیر اللہ عبادت کنے، گڑا اے عمل درو باطلاں، بزاں تو اللہ سرا ایمان نیاو۔ اے رکن تو بزاں اللہ ایمان آرگے نہ منت۔ اے بنیادی چیزاں۔ یکی اللہ ربوبیت سرا اور دومی اللہ الوہیت، عبادت درست اللہ واسطہ ایوکا بکنی۔ اللہ چے بلوٹ و اللہ عبادت بکن، ایوکا اللہ سجدہ بکن، ایوکا اللہ پریاد بکن۔ اور ہمیں یقین بدار اور ہمیں پیما شرکا باطل بسمجھ، شرکا یلو بکن و آئی باطل بسمجھ۔ بعض مسلمان ہستیں گوشی، اے اوں شر، نماز، روچگ، حج شر، اور عیسائی اوں شر، اللہ توار جنگایاں، اور یہودی ہم شر، غیر اللہ عبادت کنگا، درو شر۔ آہوں شر، آہوں دین، آہوں عبادت، آہوں اللہ عبادت کنگا۔ نا منی واجہ، ایمان نہیں، تا وقتی کہ شرکا باطل نہ سمجھے۔ لا الہ الا اللہ، دو رکناں۔ یکی ہمشی کہ دگہ الہ نی، درو باطلاں۔ اور دومی ہمشی کہ اللہ ایوکا الہ ہیں، ایوکا برحق معبود ہیں۔ شی آیات بازاں ای بابتا۔ قرآن مجید گیشتر ہمیں بابتا مارا بیان کا۔ اور واجہ رسول صلی اللہ علیہ وسلم جنگ و مشرکاں ہمیں گپانی سرا بیتگ۔ ہمیں گپانی سرا کہ آہانی عبادت اللہ واسطہ ایوکا نہ کتا۔ وتی بت شریک کتگاں، وتی بزرگ شریک کتگاں۔ حالانکہ آہاں منتا کہ ایوکا خالق اللہ ہیں، مالک اللہ ہیں، روزی دیوک اللہ ہیں، درو اللہ ہیں۔ آہاں یہ چیز منتا، اللہ وجود ہم منتا۔ بلے آہانی ایمان اللہ سرا کجا خراب بیتا؟ ہمیں جاگہ کہ آہاں عبادت غیر اللہ واسطہ کتا۔ اگر صدقہ خیرات داتگی، ڈگاریا فصل اتکا، ای اللہ واسطہ، ای واجہ نگا، ای واجہ نامہ۔ سمجھے نا؟ عبادت کتا۔ صدقہ و خیرات ہمان نامہ۔ پس ہمان نامہ کشتا۔ اور حج توکا لبیک کہ آہاں گوشتا، لبیک لا شریک لک، الا شریکا لک تملکہ وما ملک۔ اے اللہ، تو لا شریک ہے، مگر یک کے ہستیں کہ آئیے ہوں مالک توے، آئیے ہوں اصل مالک توے۔ یہ چیزاں ہم منتا کہ مالک حقیقی اللہ ہیں، بلے شریک چیا؟ عبادت تہا۔ تو آہانی شرک ہمیشہ، بلکہ درستانی امتانی شرک ہمیں بیتا۔ اور انبیاء کرامانی دعوت بنیاد ہوں ہمیں بیتا کہ یہ چیزاں مسلماناں، اے انساناں بسمجھے، شرک تاکہ یلو نہ کنے، تو عبادت ہچ قابل قبول نہیں۔ اللہ رب العالمین فرمائنی، آخری آیت بیان کنا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ آیت باز آئی موضوع، سورہ اسراء آیت۔ قضى ربك، اللہ آئی حکم داتا، ألا تعبدوا إلا إياه، دگہ کس عبادت مکنے، ایوکا عبادت اللہ ہے۔ یہ دو چیزاں، دگہ کس عبادت مبی، عبادت اللہ بی۔ اگر عبادت اللہ ئیگیں اور دگرے عبادت ایں، اے عبادت نہیں، اے توحید نہیں، اے ایمان نہیں اللہ سرا، اے شرک اشیا گوشاں۔ ہمے پیم اللہ جل جلالہ فرمانے، "واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا۔" سورہ نساء آیت ہے کہ اللہ عبادت بکنے، اللہ ادا بس نہ کو، "ولا تشرکوا به شیئا"، اے عبادت تہا اللہ رب العالمین گوما کس شریک مکنے، ہچ کس، شیئا، ہچ۔ نہ گوشتی کہ بتاں شریک مکنے اور ڈوکاں سنگاں شریک مکنے اور درچک و داراں شریک مکنے، بلے پیغمبر پرواہ نہیں، پیغمبر پرواہ نہیں، پیغمبر زندگیں، پیغمبر اللہ انچو طاقت نہ۔ "لا تشرکوا به شیئا"، ہچ چیز اللہ رب العالمین گوما شریک و شریدار مکنیت، آہانی عبادت مکنیت، آہاں چہ دعا پریاد مکنیت، آہانی واسطہ عبادت مکنیت۔ اے درست انشاءاللہ عبادت وغیرہ، اے درو لہتے گوستہ و لہتے کہ اور کتاب التوحید توکا ہم بیان بیگا ہیں۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائے سورہ طٰہٰ تہا، یک آیت بس اے موضوع، بلے مومن مسلمان یک آیات آئی قرآن بس ایمان آرگا، بلے آ کہ وتی گپا یلو نہ کن، آ وتی عقیدہ باطلینا یلو نہ کن، آئی تری تو ہمینچو آیات پیش بدار، آ ایمان نیارت۔ اللہ جل جلالہ فرمائنے سورہ طٰہٰ تہا، "اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔" "اننی انا اللہ"، من اللہ ہاں، من اللہ ہاں، "لا الہ الا انا"، دگہ ہچ حقیں معبود نیستیں بغیر چہ منا، منی ایوکا عبادت بکن۔ اے اللہ رب العالمین ذکر فرمائے، "فاعبدنی"، پدا تاکید کو، ایوکا منی عبادت بکن، اے موسیٰ علیہ السلام۔ اور درست، "واقم الصلاۃ لذکری"، اور نماز وان۔ اللہ وتی عبودیت، بندگی، توحید چہ رند کیا یک چیز ذکر کتا، آ نماز ہے۔ انچو کہ پیسرا ما اے بابتا آ ادلہ وغیرہ بیان کتا نماز بارہ کہ ہر جگہ اللہ جل جلالہ توحید بیان کتا، ایمان بیان کتا، اور ایمانا چہ بعد اگر ذکر کتا یک عملی عظیم ہے، آ نماز بابت۔ "اقم الصلاۃ لذکری"، کہ منی ذکر و منی یاد واسطہ نماز بوان۔ اے نہیں کہ نماز مکن و منی ذکرا بکن، اے غلطیں معنی بیان کناں۔ انچو کہ بعض ما بلوچن توکا ہمے دلیلا کاراں کہ ذکر کنے، ہاں، نماز ضروری نہیں، نماز مکنے، آئی جاگہ ذکر کنے شر، لہتے گوشی، لہتے کم کے چو، وترا گہتر کن کہ ذکر کنے شر وجہ نماز کنے شر، سمجھے نا؟ تو نہ منی واجہ، ادا اللہ رب العالمین دو چیز بیان کو، "اقم الصلاۃ لذکری"، کہ نماز بوان، اے نہیں کہ نماز منی ذکر واسطہ ہیں، چم واسطہ، اے حکم منی ذکر بکن نماز، "اقم الصلاۃ"، نماز بوان، اور نماز اللہ یاد ہے۔ مستریں یاد اللہ نماز ہے۔ سمجھے نا؟ آ کہ نماز جند نہ کن، اللہ یاد کنگا ہے؟ اللہ یاد نہ کنگا ہے۔ مستریں یاد اللہ نماز ہے۔ پنچ وقت اللہ دیما اوشت، دزماز گر، عاجزی بکن، انکساری بکن، وتی زبانا اللہ حمد و ثنایا بیان بکن، وتی سرا بجکیں، وتی دستان و پاداں بجکیں، زمین سرا بجکیں۔ اے عبادت ہے، مستریں ذکر، مستریں یاد اللہ رب العالمین ہے۔ چہ یاداں یکے ہمشیں کہ اللہ رب العالمین آئی حکم دا۔ تو اے آیاتاں درستاں ہمیں معلوم بین واجہ کہ اللہ سرا ایمان آرگ اور دیما اللہ نام و صفات بابت انشاءاللہ بیان بی۔ تو اللہ سرا ایمان آرگ، آئی مقصد، آئی مطلب، آ ہمشیں کہ اللہ وجود سرا ایمان بیار۔ ہچ متزلزل مبیت۔ اور اللہ ربوبیت، ایوکا اللہ رب ہیں، خالق ہیں، مالک ہیں، پروردگار ہیں، سجیں جہان اختیارات ایوکا اللہ دستان، دگہ کسی دستان۔ اور ہمیں پیما اللہ ایوکا عبادت بکن۔ اور ہمیں پیما اللہ عظیم نام و صفت استاں۔ اللہ اشکیں یک ذات نہیں کہ آ نہ آئی صفات ہا، نہ آئی نام ہا، نہ آ دگہ کارے کت کنا۔ اللہ عظیم صفات استاں۔ اور انشاءاللہ اے دیم بیان بنتے۔ آہن سرا درستان سرا ایمان بیار۔ ہما ڈولا کہ اللہ گوشتا، ہما ڈولا کہ رسول اللہ گوشتا۔ اشی گوشاں ایمان اللہ سرا آرا۔ اللہ رب العالمین دعا ہے کہ اللہ تعالی عمل توفیق بدم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔